من ورسیگیں روزرد۔ روزرد گلہانی رمے دہرے کوچگاں، ہردے گوزی پہ من دو ترمپ ارس دور داں۔ زندگی ءِ تہا ہر بنی آدمے یک وہدے روچے ءِ توکا کہ آ وہد ءَ لہتیں کسہاں، ہیالاں، ابرمی زیبائیانی گرنچاں کہ مردماں سک باز دوست باں۔ و دانکہ منا ہوشیں منی زند ءِ درہیں کسہ، ہیال، ابیتکی، کند و بچکند گوں روزرد ءَ پیوست اتاں۔ ارس داں ہیالے من ہمگنگلاں۔ منا یات اوں وہدے من کسان بیتگاں، وتی ہلک ءَ بزاں دشت ءَ وتی گسا بیتگاں۔ گڑا ہمے کہ زمستان اتکگ، بس من دیگرے وداریگ بیتگاں کہ کدی جہل بیگاہ بی۔ من واڑ ءِ پشت ءَ ڈنگر یکجاہ کناں و مگرب ءَ آس روک کناں کہ درہیں گونڈو کایاں یکجاہ باں دست تاپاں۔ بلے منا اے گم نہ بیتگ کہ گونڈو دست تاپاں، بلکیں ہمے وہد ءَ کہ مگرب ءَ آس روک کتگ، ہمے زمستان ءِ بو منا سک وش بیتگ و روچ مرچیگ ءَ منا دوستیں۔ و دگہ ترانگ ایشیں کہ ہمے کہ روزرد بیتگ، منی کماش گسا در اتکگ و کاپر ءِ دپا وتی تہت ءِ سرا نشتگ و زہیرونکی جتگ۔ چوش کہ کماش ءِ جند ہم ہلاس بیتگ، شے کہن ءَ شپ ءِ وہد ءَ کہنی ءَ کپتگ و پالج ءِ آماچ بیتگ و ایشی ءَ چہ ابید بلڈ پریشر، گردہانی نوشی۔ گڑا ہمے کہ کماش ءَ زہیرونک دپا کتگ، دل ءَ ہیال اتکگ کہ کماش منا یلہ کن، سکا بیوار بیتگاں۔ و کماش ہمے کہ زہیریگ جنگ ءَ بیتگ، من کماش ءَ بے سر و پادے جست کتگ کہ کماش، زہیرونک مجن، بلے نہ بو۔ ایشی ءَ چہ پد ہم من کماش گوں وت گپ پرمات کت نہ کو۔ آ دگہ واب جاہی ءَ وابیں و من ویرانگیں جنگلی ءَ ویلاں۔ و دگہ ترانگی کہ یک گونڈلے تمپ ءِ جہمنندیں شہداد کہ تپ ءِ سوب ءَ بیران بوتگ۔ و من یات ایں ہمے وہد ءَ کیچ ءِ بازار ءَ من کوارٹرے ءَ نشتگ اتاں۔ گڑا ہپتگی ءَ منی کار بیتگ، ہمیشی ءِ عکس دیما کتگ و گریتگ۔ برے پسیل ءَ و برے کمرہ ءِ برزا، برے جاہے ءَ گریتگ و عجب رنگیں ہیال کتگ۔ و مستریں روزرد کہ ارسانی ہار ءَ ملینتگ، آ 11 ساچان بزاں 11 اگست 2012 و پنچشنبہ ءِ روچ ایشی ءِ دیگر بوتگ کہ گوشئے یک کرنی ءَ چہ گیش بیتگ۔ اے ہما ساہیں دیگر بیتگ کہ کماش ءَ اے کوڑہیں امروز یلہ کتگ۔ من ہمے روچ ءَ عجب حیران بیتگاں کہ اے روچ چیا نہ روت؟ اے روچ چیا نہ روت و شپ نہ بیت؟ نیمروچ ءِ جلیں ٹاک ءَ داں روزرد ءَ من ارسانی ہار ءِ تہا لیب کتگ۔ و داں روچ ءِ مرچی وہدے من گسا باں، گڑا ہمے کہ بیگاہ بزاں دیگر بی، من لوگ ءَ در کاہاں دیم پہ لوگ ءِ پشتی نیمگ ءَ جمپانی نیمگ ءَ و جمپاں سرگراں کہ اودا منا کماش ءِ وابجاہ ہم گندگ ءَ کیت و روزرد ءِ بے لذتیں و پر لذتیں کوش ہم کشی۔ و برے وہدے من جیڑاں کہ اے روزرد ءَ عجب چہریں نزیکی است۔ برے وہدے من جیڑاں کہ اے روزرد ءَ عجب چہریں نزیکی ہست گوں من، و برے لذت بخشیت و برے بے تاہیری ءَ جان ءِ بنداں یلہ کنت۔